أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەر دېگەن دەرسىمىزنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، ئەئراف سۈرىسى 171-ئايەتكە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. شۇ يەرنىڭ ئۆزىدىن يەنىلا دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ نتقنا الجبل فوقهم كأنه ظلة وظنوا أنه واقع بهم. خذوا ما آتيناكم بقوة واذكروا ما فيه لعلكم تتقون. وإذ أخذ ربك من بني آدم من ظهورهم ذريتهم وأشهدهم على أنفسهم ألست بربكم؟ قالوا بلى شهدنا أن تقولوا يوم القيامة إنا كنا عن هذا غافلين. أو تقولوا إنما أشرك آباؤنا من قبل وكنا ذرية من بعدهم أفتهلكنا بما فعل المبطلون. وكذلك نفصل الآيات ولعلهم يرجعون. واتل عليهم نبأ الذي آتيناه آياتنا فانسلخ منها فأتبعه الشيطان فانسلخ منها فأتبعه الشيطان فكان من الغاوين. ولو شئنا لرفعناه بها ولكنه أخلد إلى الأرض واتبع هواه. فمثله كمثل الكلب إن تحمل عليه يلهث أو تتركه يلهث. ذلك مثل القوم الذين كذبوا بآياتنا فاقصص القصص لعلهم يتفكرون. ساء مثل القوم الذين كذبوا بآياتنا وأنفسهم كانوا يظلمون. ساء مثل القوم الذين كذبوا بآياتنا وأنفسهم كانوا يظلمون. من يهد الله فهو المهتدي ومن يضلل فأولئك هم الخاسرون. صدق الله العظيم. ئايەت كەرىمىنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. ئۆز ۋاقتىدا تۇر تاغنى قومۇرۇپ، ئۇلارنىڭ ئۈستىگە سايىۋەندەك تىكلىدۇق. ئۇلار تاغنى ئۈستلىرىگە چۈشۈپ كېتىدۇ دەپ ئويلىدى. ئۇلارغا ئېيتتۇقكى، تەقۋادارلار قاتارىدا بولۇشۇڭلار ئۈچۈن ئۆزۈڭلارغا بېرىلگەن كىتابنى، يەنى تەۋراتنى مەھكەم تۇتۇڭلار. ئۇنىڭدىكى ئەھكاملارغا ئەمەل قىلىڭلار. ئۆز ۋاقتىدا پەرۋەردىگارىڭ ئادەم بالىلىرىنى، يەنى نەسلىنى ئۇلارنىڭ ئاتىلىرىنىڭكى پۇشتىدىن چىقاردى ۋە ئۇلارنى ئۆزلىرىگە گۇۋاھ قىلىپ، مەن سىلەرنىڭ پەرۋەردىگارىڭلار ئەمەسمۇ؟ دېدى. يەنى ئاللاھ ئۆزىنىڭ ئۇلارنىڭ پەرۋەردىگارى ئىكەنلىكىگە ۋە بىرلىكىگە ئادەم بالىلىرىنى ئىقرار قىلدۇردى. ئۇلار ئىقرار قىلىپ، بۇنى ئۆز ئۈستىگە ئالدى. ئۇلار، ھەئە، سەن بىزنىڭ پەرۋەردىگارىمىزدۇرسەن. گۇۋاھلىق بەردۇق، دېدى. ئۇلارنى گۇۋاھلىق بەرگۈزگەنلىكىمىز قىيامەت كۈنى ئۇلارنىڭ بىز بۇنىڭدىن غەپلەتتە قالغان ئىكەنمىز دېمەسلىكلىرى ياكى ئاتا-بوۋىلىرىمىز ئىلگىرى ساڭا بۇتلارنى شېرىك كەلتۈرگەن ئىدى. بىزنىڭ پەقەت ئۇلارنىڭ ئەۋلادى بولۇپ قالغان يېرىمىز بار. يەنى بىزنىڭ ئۆزلىرىمىز بار. گۇمراھلارنىڭ قىلمىشلىرى تۈپەيلىدىن بىزنى ھالاك قىلامسەن دېمەسلىكلىرى ئۈچۈندۇر. ئۇلارنىڭ گۇمراھلىقتىن ئاتا-بوۋىلىرىغا ئەگىشىشتىن قايتىشلىرى ئۈچۈن ئايەتلىرىمىزنى مۇشۇنداق تەپسىلىي بايان قىلىمىز. ئەي مۇھەممەد! ئۇلار، يەنى يەھۇدىيلارغا شۇنداق بىر ئادەمنىڭ قىسسىسىنى ئوقۇپ بەرگىنكى، ئۇنىڭغا ئايەتلىرىمىزنى بەردۇق، يەنى كىتابۇللاھنىڭ بەزى ئىلىملىرىنى ئۆگەتتۇق. ئۇ ئايەتلىرىمىزدىن ئۆزىنى تارتتى. ئۇنىڭغا شەيتان ئاپىرىدە بولۇشى بىلەنلا گۇمراھلاردىن بولۇپ كەتتى. ئەگەر بىز خالىساق، ئۇنى تەقۋادار ئۆلىمالار دەرىجىسىگە كۆتۈرەتتۇق. لېكىن ئۇ دۇنياغا بېرىلىپ كەتتى. نەپسى خاھىشقا بويسۇندى. ئۇ گويا بىر ئىتقا ئوخشايدۇكى، ئۇنى قوغلىۋەتسەڭمۇ تىلىنى چىقىرىپ ھەسرەيدۇ. قوغلىۋەتمىسەڭمۇ تىلىنى چىقىرىپ ھەسرەيدۇ. بۇ بىزنىڭ ئايەتلىرىمىزنى ئىنكار قىلغان ئەنە شۇ قەۋمنىڭ مىسالىدۇر. ئويلاپ بېقىشلىرى ئۈچۈن بۇ قىسسىنى قەۋمىڭگە سۆزلەپ بەرگىن. بىزنىڭ ئايەتلىرىمىزنى ئىنكار قىلىپ، ئۆزلىرىگە زىيان سالغان قەۋمنىڭ مىسالى نېمە دېگەن يامان! ئاللاھ ھىدايەت قىلغان ئادەم ھىدايەت تاپقۇچىدۇر. ئاللاھ گۇمراھ قىلغان ئادەم زىيان تارتقۇچىدۇر. خوش. وَإِذْ نَتَقْنَا الْجَبَلَ فَوْقَهُمْ كَأَنَّهُ ظُلَّةٌ. وَاذْكُرْ أَيُّهَا الرَّسُولُ إِذْ رَفَعْنَا الْجَبَلَ فَوْقَ بَنِي إِسْرَائِيلَ كَأَنَّهُ سَحَابَةٌ تُظِلُّهُمْ وَأَيْقَنُوا أَنَّهُ وَاقِعٌ بِهِمْ إِنْ لَمْ يَقْبَلُوا أَحْكَامَ التَّوْرَاةِ وَقُلْنَا لَهُمْ خُذُوا مَا آتَيْنَاكُمْ بِقُوَّةٍ، أَيْ اعْمَلُوا بِمَا أَعْطَيْنَاكُمْ بِاجْتِهَادٍ مِنْكُمْ، وَاذْكُرُوا مَا فِي كِتَابِنَا مِنَ الْعُهُودِ وَالْمَوَاثِيقِ الَّتِي أَخَذْنَاهَا عَلَيْكُمْ بِالْعَمَلِ بِمَا فِيهِ، كَيْ تَتَّقُوا رَبَّكُمْ فَتَنْجُوا مِنْ عِقَابِهِ. خاتىرىلىگىن، ئەسلىگىن، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۆز ۋاقتىدا بىز تۇر تېغىنى بەنى ئىسرائىل خەلقىنىڭ بېشىغا كۆتەردۇق. خۇددى بۇ تاغ ئۇلارغا سايىۋەنلىك بۇلۇتقا ئوخشاشتۇر. ۋە جەزم قىلدى-دە، بىلىشتى بۇلار، چوقۇم بۇ تاغ ئەگەر تەۋراتنىڭ ئەھكامىنى قوبۇل قىلمىسا، ئۈستىگە چۈشۈپ كېتىدىغانلىقى ھەققىدە جەزملىك قىلىشتى. ئۇلارغا دېدۇق، بىز سىلەرگە بەرگەن نەرسىنى مۇستەھكەم تۇتۇڭلار، ئۇنىڭغا ئەستايىدىل ئېسىلىڭلار. بىز سىلەرگە بەرگەن نەرسىگە ئالاھىدە تىرىشچانلىق بىلەن جىددىي ھالدا ئۇنىڭغا ئەمەل قىلىڭلار دېدۇق. ۋە بىزنىڭ كىتابىمىزدا بولغان نەرسىنى، ئەھدى مىساقلاردىن ئىبارەت سىلەرنىڭ ئۈستۈڭلارغا، ئېنىڭ ئىچىدە بولغان نەرسىگە ئەمەل قىلىشتىن ئىبارەت ئەھدى مىساقلارنىڭ ئۆزىنىچۇ، بۇنى يادىڭلاردىن چىقىرىپ قويماڭلار. پەرۋەردىگارىڭلاردىن قورقۇشۇڭلار ئۈچۈن ۋە ئۇ پەرۋەردىگارىڭلارنىڭ ئازابىدىن نىجات تېپىشىڭلار ئۈچۈن دېدۇق. واذكر أيها الرسول إذ استخرج ربك أولاد آدم من أصلاب آبائهم وقررهم بتوحيده بما أودعه في فطرهم من أنه ربهم وخالقهم ومليكهم، فأقروا له بذلك خشية أن ينكروا يوم القيامة، فلا يقروا بشيء منه، ويزعموا أن حجة الله ما قامت عليهم ولا عندهم علم بها، بل كانوا عنها غافلين. خاتىرىلىگىن، زىكىر قىلغىن، ئېسىڭگە ئالغىن، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۆز ۋاقتىدا پەرۋەردىگارىڭ ئادەم بالىلىرىنى ئۇلارنىڭ ئاتىلىرىنىڭ تاغاقلىرىدىن چىقاردى. سۇلب، ئىككى دولىنىڭكى ئوتتۇرىسى، ئەسلاب، سۇلبنىڭ جەمئىسى. ۋە پەرۋەردىگارىڭ ئۇلارغىچۇ ئۆزىنىڭ بىرلىكىگە ئىقرار قىلدۇردى. ئۇلارنىڭ پىترىتىدە. شۇنىڭدىن چوقۇم ئۇ پەرۋەردىگارىڭ ئۇلارنىڭ رەببى، ئۇلارنىڭ ياراتقۇچىسى ۋە ئۇلارنىڭ پادىشاھى ئىكەنلىكىدىن ئىبارەت ئامانەت قويغان نەرسىلەرنى ئۇلار ئۆزىنىڭكى پەرۋەردىگارىڭچۇ ئۇلارغا ئىقرار قىلدۇردى. ئۇلار ھەقىقەتەن ئۇنى ئىقرار قىلدى. نېمە ئۈچۈن ئىقرار قىلدۇردى؟ قىيامەت كۈنىدە ئۇلار ئىنكار قىلىۋېلىشتىن ئەنسىرىگەنلىكنىڭ جەھىتىدىن. ئۇلار ئۇنىڭغا ياق، بىز ئۇنداق، بىزگە بۇچۇ، بىزگە ياكى، بىزگە بۇ ھەقىقەت يەتمەي قالغان، ئۇ بۇ دەپ بەزى ئۆزرە ئېيتىپ قېلىشتىن، ئىقرار قىلماي قالمىسۇن ئۈچۈن شۇندىن ئەنسىرىگەنلىكتىن ئىقرار قىلدۇردى. ۋە ئۇلارچۇ ئاللاھنىڭ ھۆججىتى ئۇلارنىڭ ئۈستىگە كەلمىگەنتى، تۇرمىغانتى، بىزگە جانابى ئاللا ھۆججەت كەلتۈرمىگەن، شۇڭا بىز غەپلەتتە قېلىپ قېپتىمىز. ۋە ياكى ئۇلاردا بۇنىڭدا بىر ھېچقانداق ئىلىم، مەرىپەت يوق بۇنىڭدا، بۇ مەۋزۇدا بىز بىلمەي قېپتىمىز. بەلكى بىز ئۇ ئاللاھنىڭ ھۆججىتىدىن غەپلەتتە قالغۇچى بوپتىمىز دەپ قالمىسۇن ئۈچۈن جانابى ئاللاچۇ ئۇلارغا قانداق قىلدۇردى؟ بۇ ئىقرار قىلدۇردى. ئۆزىنىڭ بىرلىكىگە ۋە ئۆزىنىڭكى رەب، خالىق، مەلىك ئىكەنلىكىگە. أو لئلا تقولوا إنما أشرك آباؤنا من قبلنا ونقضوا العهد فاقتدينا بهم من بعدهم أفتعذبنا بما فعل الذين أبطلوا أعمالهم يجعلهم أو بجعلهم مع الله شريكا في العبادة، بجعلهم مع الله شريكا في العبادة. ياكى دەپ قالماسلىق ئۈچۈن ئۇلار، چوقۇم بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىز شېرىك كەلتۈرۈپتىكەن بىزدىن بۇرۇن. ۋە ئەھدى مىساقنى ئۇلار ئۆزىنىڭ ۋەدىسىنى ئۇلار بۇزۇپتىكەن. بىز ئۇلارغا ئۇنىڭدىن كېيىن بىز ئىقتىدا قىلىپ، شۇلاردىن بىز مىراس ئېلىپ، بىز شۇلارغا ئىقتىدا قىپتۇق. شۇلار بويىچە بىز چوڭىيىپ يېتىلىپتۇق. ئۆزىنىڭ ئەمەللىرىنى بۇزۇپ پاچاقلاپ تاشلىغان مۇشۇ خەقنىڭ قىلمىشى بىلەن بىزنى ئازابلىماقچىمۇ، ھەي رەب، دەپ قالماسلىق ئۈچۈن. ئۇلارنىڭكى ئاللاھقىچۇ ئىبادەت قىلىشتا شېرىك كەلتۈرۈش بىلەن، ئۇلارنىڭ قىلىشى بىلەن ئاللاھقا بىر شېرىكنى ئىبادەتتە، شېرىكنى قىلىشى بىلەن ئۆزىنىڭ ئەمەللىرىنى ئۆزى بۇزۇپ تاشلىغان مۇشۇ خەقنىڭكى گۇناھى بىلەن، مۇشۇلارنىڭ قىلمىشى بىلەن بىزنى ئازابلامسەن دەپ قالماسلىق ئۈچۈن جانابى ئاللانىچۇ، جانابى ئاللا ئۇلارغا ئۆزىنىڭ تەۋھىدىغا ئىقرار قىلدۇردى. ئۆزىنىڭ خىلقىتىچۇ ئامانەت قويۇش بىلەن نېمە دەپ ئامانەت قويۇشلەن؟ بۇ جانابى ئاللا ئۇلارنىڭ رەببى، خالىقى، مەلىكى ئىكەنلىكىنى ئامانەت قويۇشلەن. وكما فصلنا الآيات وبينا فيها ما فعلناه بالأمم السابقة كذلك نفصل الآيات ونبينها لقومك أيها الرسول رجاء أن يرجعوا عن شركهم وينيبوا إلى ربهم. قانداقكى بىز ئايەتلىرىمىزنى، ئايەت ۋە ئالامەتلىرىمىزنى تەپسىلىي قىلغاندەك ۋە ئۇ ئىلگەركى ئۈممەتلەرگە قىلغان نەرسىنىڭ ئۆزىنى ئايەتتىكىچۇ، ئىلگەركى ئۈممەتلەرگە قانداق قىلغانلىقىمىزنى بايان قىلغانغا ئوخشاش، بىزمۇ ئايەت ۋە ئالامەتلىرىمىزنى تەپسىل قىلىمىز ۋە ئۇنىچۇ مۇئەييەن قىلىمىز، بايان قىلىمىز سېنىڭ قەۋمىڭ ئۈچۈن، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئۈمىدكى ئۇلار ئۆزىنىڭ شىركىدىن قايتىۋالسۇن ئۈچۈن ۋە پەرۋەردىگارغا قايتسۇن ئۈچۈن. واقصص أيها الرسول على أمتك خبر رجل من بني إسرائيل أعطيناه حججنا وأدلتنا فتعلمها ثم كفر بها ونبذها وراء ظهره فاستحوذ عليه الشيطان فصار من الضالين الهالكين بسبب مخالفته ربه وطاعته الشيطان. ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۈممىتىڭگە بەنى ئىسرائىل خەلقىدىن بولغان بىر ئادەمنىڭ خەۋىرىنى بايان قىلىپ بەرگىن. بىز ئۇ ئادەمگە نۇرغۇن بىزنىڭ ھۆججەت، دەلىل، پاكىتلىرىمىزنى بەرگەنتۇق. ئۇنى ئۇ ئەستايىدىل ئۇنى ئۆگەنگەنتى. ئانىڭدىن كېيىن ئۇنى كاپىر بولدى. ئۇنىڭ ئۈچۈن يۈز چۆرۈپ دۈمبىسىنى قىلىۋالدى. ئۇنى ئۆزىنىڭ ئارقىسىغا چۆرۈپ تاشلىدى. ئۇنىڭغا شەيتان بۇنىڭغىچۇ ئېگىلىۋالدى. شۇنىڭ بىلەن بۇ رەسمىي ئازغۇن، ھالاك بولغۇچى تۈگەشكەن ئادەم تۈگەشتى بۇ. نېمە ئۈچۈن؟ پەرۋەردىگارىغا قارشى چىققانلىق سەۋەب بىلەن ۋە ئۇ پەرۋەردىگارىغا نېمە بىلەن تائەت قىلىشقا، وطاعته الشيطان بسبب مخالفته ربه، بسبب مخالفته ربه وطاعته الشيطان. ھە، ئۇنىڭ پەرۋەردىگارىغا قارشى، ئۇنىڭ قارشى چىققانلىق سەۋەب بىلەن پەرۋەردىگارىغا ۋە ئۇنىڭ ئىتائەت قىلغانلىق سەۋەب بىلەن شەيتانغا. مۇشۇ سەۋەبلىك ئۇ زاللىن ۋە ھالىكىنلارنىڭ قاتارىدىن بولدى. ولو شئنا أن نرفع قدره، ولو شئنا أن نرفع قدره بما آتيناه من الآيات لفعلنا، ولكنه ركن إلى الدنيا واتبع هواه وآثر لذاته وشهواته على الآخرة، وامتنع عن طاعة الله وخالف أمره. فمثل هذا الرجل مثل الكلب، إن تطرده أو تتركه يخرج لسانه في الحالين لاهثا. فكذلك الذي انسلخ من آيات الله يضل على كفره، إن اجتهدت في دعوتك له أو أهملته. هذا الوصف أيها الرسول صلى الله عليه وسلم وصف هؤلاء القوم الذين كانوا ضالين قبل أن تأتيهم بالهدى والرسالة. فاقصص أيها الرسول أخبار الأمم الماضية، ففي إخبارك بذلك أعظم معجزة لعل قومك يتدبرون فيما جئتهم به فيؤمنوا لك. ئەگەر خالىساق ئىدۇق، بىز ئۇ ئادەمنىڭ قەدىر-قىممىتىنى كۆتۈرۈشنى خالىساق، بىز نۇرغۇن ئايەت، دەلىل، پاكىتلاردىن ئىبارەت، بىز ئۇنىڭغا ئاتا قىلغان، بەرگەن نەرسىلەر بىلەن ئۇنىڭ قەدىر-قىممىتىنى ئۆستۈرۈپ كۆتەرمەكچى بولغان بولساق، ئەلۋەتتە شۇنداق قىلاتتۇق ئۇ بەنى ئىسرائىل ئىچىدىن چىققان ھېلىقى ئادەمنىڭ ئۆزىنى. نۇرغۇن ھۆججەت، دەلىل بەرگەن ئادەمنىڭ ئۆزىنى، ئۇنى ئۆگىنىپ، ئەستايىدىل ياخشى بىلىپ، ئانىڭدىن كېيىن ئۇنىڭغا سىرتىنى چۆرىگەن، دۈمبىسىنى قىيغان، ئۇنىچۇ ئارقا چۆرۈپ تاشلىغان. بۇ ئادەمنىڭ ئۆزىنى دەرىجىسىنى، قەدىر-قىممىتىنى كۆتۈرۈشنى خالىساق، بىز بەرگەن ئايەت ۋە دەلىل پاكىتلار بىلەن ئەلۋەتتە شۇنداق قىلاتتۇق. لېكىن ئۇ دۇنياغا مايىل بولۇپ، ئۆزىنىڭ ھاۋايى ھەۋەسىگە ئەگىشىپ كەتتى. ئۇ دۇنيانىڭ لەززەت ۋە شەھۋەتلىرىنىچۇ ئاخىرەتتىن ئۈستۈن بىلدى. ئاخىرەتكىچۇ ئۇنى تاللىدى. ۋە ئاللاھنىڭ تائەتىدىن باش تارتتى. ئاللاھنىڭ بۇيرۇقىغا قارشى چىقتى. بۇ بىچارە ئادەمنىڭ ئوخشىشى بىر ئىتقا ئوخشاش. بۇ ئىتنى ئەگەر قوغلىۋاتساڭمۇ ياكى قوغلىماي ئاشۇ پەيتتە قويۇپ قويساڭمۇ، ھەر ھالدا ئىككىلا ھالەتتە، قوغلىغان ھالەتتىمۇ، ئۆز ھالىتىدە قوغلىماي ئاشۇ پەيتتە قويۇپ قويساڭمۇ، تىلىنى چىقىرىپ تۇرغان بىر ئىتقا ئوخشاش دەيدۇ. لاھىسە. يەنى تىلىنى چىقارغان ھالدا ئىتقا ئوخشاش بۇ. شۇنىڭغا ئوخشاش ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئايىتىدىن سۇغۇرۇلۇپ، بىلكۇللى، ئومۇمەن ئاللاھنىڭ ئايىتىدىن سۇغۇرۇلۇپ چىقىۋالغانلار كى ھەمىشە بولىدۇ، بۇ ئاللاھ كاپىر بولۇشتا ھەمىشە بولغان بۇ تىپتىكى ئادەملەر. ئەگەر سېنى دەۋەت قىلىش جەريانىڭدا ئۇ ئادەمنى ئالاھىدە تىرىشچانلىق كۆرسەتسەڭمۇ ياكى ئۇنى ئۆز مەيلىگە قويۇۋەتسەڭمۇ، بەرىبىر ئوخشاش بۇ. تىرىشچانلىق كۆرسەتسەڭمۇ، بەرىبىر قىلىدىغىنىنى قىلىدۇ. ئۆزىنىڭ شۇ نېمىنى، نەپسىنى، ئەقلىنى ئۈستىگە قويۇۋېلىپ، شۇ باھائىم كەبى ياشاۋېرىدۇ. ياكى ئۇنىڭغا سەن ئۆز پېتى قويۇۋەتسەڭمۇ شۇنداق، ياكى ئالاھىدە بارلىق تىرىشچانلىق كۆرسىتىپ، ئۇنىڭغا دەۋەت قىلساڭمۇ، ئۇنىڭغا ئالاھىدە كۆڭۈل بۆلسەڭمۇ شۇنداق. بۇ بىر ئىتقا ئوخشاش دەيدۇ. بۇ خىل سۈپەت، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئاشۇ توپلۇم، ئاشۇ خەقنىڭ سۈپىتىكى، بۇ سەن ئۇلارغا ھىدايەت ۋە رىسالەت ئېلىپ كېلىشتىن بۇرۇن يولدىن چىققان، ئېزىپ كەتكەن مۇشۇ خەقنىڭ سۈپىتى بۇلار. ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بۇ ئىلگەركى بۇ خەقلەرنىڭ خەۋەرلىرىنى سۆزلەپ بەرگىن. سېنىڭ مۇشۇ سۆزلەپ بېرىشىڭدا، يەنى ئاشۇ خەۋەرلەرنى، ئاشۇ ئىلگەركى ئۈممەتنىڭ خەۋىرىنى سۆزلەپ بېرىشىڭدا كاتتا، چوڭ بىر مۆجىزە بار. ئۈمىدكى سېنىڭ قەۋمىڭ سەن ئېنى ئېلىپ كەلگەن نەرسىنىڭ ئۆزى ھەققىدە، سەن ئېلىپ كەلگەن نەرسە توغرىدا بىر تەدەببۇر قىلىپ، ئازراق بىر كاللىنى بىر ھەرىكەت كېلىپ قېلىپ قالسا، ھەرىكەت كەلتۈرۈپ قېلىپ قالسا، ئۇنى تەدەببۇر، تەئەممۇل قىلىپ قالسا ئەجەب ئەمەس. شۇنىڭ بىلەن ساڭا بىر ئىشىنىپ، ئىمان كەلتۈرۈپ قېلىپ قالسا ئەجەب ئەمەس. قبح مثل القوم الذين كذبوا بحجج الله وأدلته فجحدوها وأنفسهم كانوا يظلمونها بسبب تكذيبهم بهذه الحجج والأدلة. قبح مثلا، نېمە دېگەن سەت بولدى، ھە؟ قبح. نېمە دېگەن سەت بولۇپ كەتتى؟ مەسىلەن، ئانداق بىر كىشىلەرنىڭ ئوخشىشىكى بۇ، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھۆججەت ۋە دەلىل پاكىتلىرىغا بۇنىچۇ يالغانغا چىقارغان خەقنىڭ ئوخشىشى نېمە دېگەن تىلغا-سىز، نېمە دېگەن ئەرزىمەس، نېمە دېگەن چاكىنا بولۇپ كەتتى بۇ خەق. شۇنداق ھۆججەت، پاكىت، دەلىل، ئالامەت، ئايەت تۇرغان تۇرۇقلۇق، بۇلار ھەممىسى ئۇلار ئىنكار قىلىپ تاندى بۇلار. بۇلار ئاخىرىدا بۇنىڭغا تېنىش بىلەن پەقەت ئۆزىگىلا زۇلۇم قىلدى ئۇلار. ھەرگىز ماڭا قىلىشتا زىيىنى يوق. پەقەت ئۆز-ئۆزىگە ياكى يەنە بىر كىمگە زىيىنى يوق. ئۆزىگە قىلدى باقىلىقنى. ئۇلار مۇشۇ ھۆججەت ۋە مۇشۇ دەلىل، پاكىت، ئايەتلەرنى، ئالامەتلەرنى يالغانغا چىقارغانلىقى سەۋەب بىلەن ئۇلار ئۆز-ئۆزىگىلا زۇلۇم قىلدى بەس. من يوفقه الله للإيمان به وطاعته فهو الموفق، ومن يخذله فلم يوفقه فهو الخاسر الهالك. فالهداية والإضلال من الله وحده. ئاللا ئىمانغا ئۇنى توغرىلاپ قويغان، ئىمانغا ئۇدۇللاشتۇرۇپ قويغان ئادەم ۋە يەنە ئۆزىگە ئىمان كەلتۈرۈشكە، للإيمان به، يەنە ئاللا ئۆزىگە ئىمان كەلتۈرۈشكە توغرىلاپ، ئۇنىڭ ئۈچۈن ھىدايەت ئاتا قىلغان ئادەم، تەۋپىق ئاتا قىلغان ئادەم ۋە ئاللاھنىڭ تائەت ئىبادىتىگىچۇ تەۋپىق ئاتا قىلغان ئادەم، ئۇ ھەقىقىي تەۋپىق بېرىلگەن، ھەقىقىي ئۆزىنىڭ توغرا يولىنى تاپقان ئادەمدۇر. ماشائاللا. كىمكى ئاللا ئۇنى تاشلىۋەتسە ئۇنىڭدىن، ئۇنىڭغا تەۋپىق ئاتا قىلمىسا، نېمىگە؟ ئۆزى ئىمان كەلتۈرۈش ۋە ئۆزىگىچۇ تائەت ئىبادەت قىلىشقا ئۇنىڭغا تەۋپىق ئاتا قىلمىسا، ئۇ زىيان تارتقۇچى، تۈگەشكۈچى بۇ. دېمەك، ھىدايەت ۋە ئازغۇنلۇق جانابى ئاللاھتىنلا بەس، بىرلا ئاللاھنىڭ ئۆزىدىن. باشقا بىر يەردىن بۇ ياكى ئۇنى مىراس ئېلىش، كەينىدىن يۈگۈرۈپ قوغلاپ بېرىپ ئېلىۋېلىش، بۇنى يا بىر ئۆگىنىۋېلىش ياكى باشقا بىر جەھەتتىن سېتىۋېلىش، باشقا بىر جەھەتتىن ئەمەس، پەقەتلا بىرلا ئاللاھ تەرىپىدىن ھىدايەت ۋە دالالەت دەيدۇ. خوش، ھەم بۇنىڭدا نەتەقنا دېگەن بۇ ئىقتەلەنا دېمەكتە، لۇغەتتە. ئىقتەلەنا، يەنى يۇلۇپ تاشلىدۇق. ئىقتەلە، بىر نەرسىنى يۇلۇپ تاشلىغاننى. ئىقتەلەنا دېمەكچىدە بۇنىڭدا، يەنى تۇر تېغىنى، مۇشۇ بەنى ئىسرائىل خەلقىنىڭ بېشىنىڭ ئۈستىگە خۇددى بىر بۇلۇتقا ئوخشاش، سايە تاشلاپ قويغان بۇلۇتقا ئوخشاش تاغنى يۇلۇپ چىقىپ، ئۈستىگە مىنىپ كۆتەردۇق دەيدۇ. ئاللاھۇ ۋەل قادىر، ئىنشائاللا شۇنداق. نەتەقنا دېگىنى ئىقتەلەنا مەنىدە دەيدۇ. دۇللە. دۇللە دېگەن خۇددى بىر تۇرۇستەك، بىر سايىۋەنلىكتەك. ياكى بۇ نېمە؟ بۇ بۇلۇتنىڭكى سايىۋەنلىكى. نەگە بارسا، نېمە؟ خۇددى بىر، كەئەننەھۇ دۇللە. ياكى بۇ سايىۋەنلىك، خۇددى بىر سايىۋەنلىكتەك. بىر تۇرۇستەك ياكى بىر بۇلۇتنىڭ سايىسىدەك مۇشۇنداق ئۇلارنىڭ كاللىسىنىڭ بېشىنىڭ ئۈستىگە ئەپ چىقتۇق دەيدۇ. ۋە داننۇ دېگەن ئەيقەنۇ دېگەندەك مەنىدە، مەيەردە ئۇلار گۇمان قىلدى ئەمەس، مەيەردە داننا ئەيقەنە، تەيەققەنە مەنىدە. يەنى ۋە داننۇ دېگەن ئەيقەنۇ. جەزم قىلدى، چوقۇم بۇ بۇلۇت بىزنىڭ ئۈستىمىزگە چۈشۈپ كېلىدىغان بولدى. بۇ تەۋراتنىڭكى ئاۋامىر ۋە ناۋاھىيلىرىغا ماسلاشمىساق، بىزنىڭ بېشىمىزغا چۈشۈپ كېلىدىغان بولدى دەپ جەزم قىلدى. خوش. ئەمدى ۋەئىز ئەخەزە رەببۇكە دېگەندە، بۇنىڭدا ۋەئىز ئەخەزە رەببۇكە مىن بەنى ئادەم. ۋە ئەخەزە رەببۇكە. ئايەدە ۋەئىز نەتەقنەل جەبەلە. بىز تاغنى يۇلۇپ، تېگىدىن قومۇرۇپ ئاچىقىپ، بۇ بەنى ئىسرائىل خەلقىنىڭ بېشىغا كۆتەردۇق دېگەن. مەيەردە مۇتەكەللىم سىغىسى. بىز مۇشۇنداق قىلدۇق دەپ. ئەمما يەردە پەرۋەردىگارىڭ بەنى ئادەمدىن، ئۇلارنىڭ سۇلبىدىن، نېمە قىلدى؟ ئەھدى مىساق ئالدى، ئالغان ۋاقىتتا، ياكى مۇشۇنى ئەسلە دەپ. مۇنىڭدىچۇ، مەيەردە غايىب سىغىسىنى كەلتۈردى. ئەخەزە دەپ. ئايەردە نەتەقنا دەپ مۇتەكەللىم سىغىلەن كەلتۈرگەن. دېمەك، بۇ مۇتەكەللىمدىن غايىبقا نېمە بولدى؟ بۇ ئىلتىپات. ئىلتىپاتنىڭ جەھىتى بۇنىڭ ئىلتىپات بولدى. مۇتەكەللىمدىن غايىبقا. ۋەئىز ئەخەزنا دېمەي، ۋەئىز ئەخەزە رەببۇك دەپ. بۇنىڭدا نېمە ئۈچۈن دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۇنىڭدا ھېلىقى شەنىنى ناھايىتى ئۈستۈن كۆتەرگەنلىكتىن ئىبارەت مۇشۇنىڭغا بىر نېمە بار-دە. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدا ئەمدى بۇنداق دېيىشتە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ناھايىتى شەنىنى كۆتەرگەنلىك بار، ئالاھىدە. ۋە رەببۇكە دېيىشتىمۇ شۇنداق. رەببۇكە دېيىشتىمۇ، بۇنىڭدا سېنىڭ رەببىڭ دېيىشتىمۇ، بۇ تەكرىم ۋە تەشرىپنى ئۇقتۇرىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئالاھىدە سېنىڭ رەببىڭ، يەنى مەن سەن بىلەن بىللە. مەن بولسام سېنىڭ پەرۋەردىگارىڭ، سېنىڭ ھىمايىچىڭ، قورقما. ھەر دائىم سەن بىلەن بىللە دېگەندەك، ئاللا ھەر دائىم پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە. مەئىيىتى، ئاللانىڭ مەئىيىتى رەسۇلۇللا بىلەن بولغانلىقىنى، بۇنىڭدا بىر تەكرىم ۋە تەشرىپ بار. ئېنىڭدىن باشقا، مەسىلەن، ئىنسەلەخە، فەنسەلەخە مىنھا دېگەنلىكنىڭ ئۆزى، بۇنى ئىنسەلەخە، ھېلىقى نېمە مەنىدىكەن بۇ؟ چىققان مەنىدە. ئەرەبلەر دەپ قويىدىكەن-دە، انسلخت الحية من جلدها دەپ. ياكى انسلخت الحية من جلدها. ئىلاننى ئۇنىڭ تېرىسى مۇنداق سويۇپ تاشلاندى، چىقىرىلدى دېگەندەك. أي خرجت منه دېگەندەك. انسلخت، مەيدە فانسلخ، فخرج مەنىدىكەن. ئەمما يەردە أخلد إلى الأرض. أخلد إلى الأرض دېگەن ئۆزى بىر نەرسە مۇنداق مايىل بولغاننى دەيدىكەن-دە. لېكىن ئۇ زېمىنغا مايىل بولدى. أخلد إلى الأرض دېگەنچۇ، يەنى ئۇ بىراز نېمە بولدى؟ بىر تەرەپكە مايىل بولدى. ھاياتى دۇنيانىڭ لەززەتلىرىغا مايىل بولۇپ كەتتى، ئاشۇ تەرەپكە بۇرۇلۇپ كەتتى. زېمىن ۋە زېمىننىڭ يېشىللىرىغا، گۈزەللىرىغا مايىل بولدى دېگەندەك. أخلد مال ياكى ركن دېگەن مەنىدىكەن. ئۇنىڭ ئۆزى لزم مەنىدىمۇ كېلىدىكەن، يەنە خالدين فيها دەپ بار يا، يەنە خالدين. يەنى مەڭگۈ دېگەندەك، مەڭگۈ ئاشۇ مۇلتەزىم، جەننەتتە مەڭگۈ قالدى ئەھلى جەننەتلەر، ئەھلى دوزاخلار خالدين فيها، يەنە دوزاختا مەڭگۈ قالدى دېگەن يەنە ئۆزىدە خالدين دېگەن كەلىمە كېلىدۇ. بۇنىڭ ئەسلىسى خلد لزم مەنىدىمۇ كېلىدىكەن. مال، ركن ۋە لزم دېگەندەك مەنىدە. فمثله كمثل الكلب. ھەم بۇنىڭدا تەشبىھ تەمسىلىي بار. تەشبىھ تەمسىلىي دېگەنلىكنىڭ ئۆزى نېمە بولغان دېسە، بۇنىڭدا ھېلىقى بىر سۈرە ئىككى تەرەپتىن بولغان، سۈرىچۇ بىر قانچە خىل تەرەپلەردىن ئېلىنغان. بىر نەرسىنى بىر نەرسىنىڭ ئۆزىگە ئوخشىتىش بىر ۋەجىدىلا ئەمەس، ئۇ ئوخشىتىشنىڭ ۋەجىسى بىر نەچچە تەرەپتىن. بۇنداق ئوخشىتىش بولغان بولسىچۇ، بۇ ئوخشىتىشنىڭ ئۆزىنى تەشبىھ تەمسىلىي دەيتتۇق. مەسىلەن، بۇنىڭدا بۇ ئادەمنىڭكى ھېلىقى ھالىتى ناھايىتى يامانلىقتا، ئوساللىقتا، بىر ئەڭ چاكىنا ئىتتىن ئىبارەت بۇ ھايۋاننىڭ مۇشۇنىڭكى ھالىتىگە ئوخشايدۇ دەيدۇ. ئۇنىڭ ھېلىقى تىلىنى چىقىرىپ تۇرغان ھالىتىمۇ شۇ، چىقارماي، قوغلىۋاتسىمۇ چىقىرىپ تۇرغان ھالىتىدە ۋە ئاشۇ پېتى قىلىپ قويسىمۇ تىلىنى چىقىرىپ ھەسرەپ، چارچىغان ھالدا بولسۇن، مەيلى شۇ ئارمىغان، ئۇ ئىشى، راھەتلىنىپ تۇرغان ھالەتتىمۇ، ھەر ھالدا بۇ تىلىنى چىقىرىپ تۇرۇپتۇ. بۇنىڭ ئۆزىدىمۇ، بۇ ئادەمنىڭ ئۆزىنى بۇ ئايەت، دەلىل، پاكىتلار تەسىر قىلمىغان، بۇ ھېلىقى دۇنيانىڭ بۇ گۈزەللىكلىرىگە چۆمۈپلا كەتكەن، ئۆزىنىڭ ھاۋاسىغا، ھاۋا-ھەۋەس، شەھۋەتلىرىگە ئەگىشىپ كەتكەن ئادەم، بۇ خۇددى بىر ئىتقا ئوخشايدۇ. ئىت، مەسىلەن، ھەر ھالدا مەيلى ئارماسۇن، مەيلى چارچىسۇن، ئىككىلا ھالدا تىلىنى چىقىرىپ تۇراتتى-دە. تىلىنى چىقىرىپ تۇراتتى. ھەسرەپ. قوغلىۋاتسىمۇ شۇ، ئاشۇ پېتى قىلىپ قويسىمۇ شۇ. دېمەك، بۇنىڭدا، بۇ نېمە، ئوخشىشىشنىڭ ۋەجىسى بىر تەرەپتىن بولماي، بىر نەچچە تەرەپتىن كەلدى. بۇ خىل سۈرە، ھېلىقى بىر قانچە ئوخشىشىشنىڭ ۋەجھى شەبەھنىڭ، بۇ ئوخشىشىشنىڭ ۋەجىسى بىر نەچچە تەرەپتىن كەلگەن بولسا، بۇنىڭ ئۆزىنى بىز بالاغەتتە تەشبىھ ئەت-تەمسىلىي دەيتتۇق. خوش، دەرسىمىز مۇشۇ بىلەن كۇپايىلىمىز. داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.